مزن وزیر شہباز شریف ءَ گوں چین ءِ سفیر جیانگ جیڈونگ ءَ وزیر اعظم ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ ٹو سیشنز ءِ کامیاب انعقاد ءِ سرا چینی قیادت ءَ مراد بات پیش کتگ۔ آئی ءَ سی پیک فیز 2 ءِ تہا زراعت، صنعت اور انفراسٹرکچر ءَ کمک گیش کنگ ءِ عزم کتگ۔ بلوچستان ءِ ضلع ژوب ءَ 4.2 شدت ءِ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.2، آئی ءِ جہلانکی 12 کلومیٹر ریکارڈ بوتگ۔ امریکہ ءُ اسرائیل ءِ ایران جنگ ءِ دارگ ءِ واستہ کوشستانی تہا تیزی بیتگ۔ پاکستان ءَ ایران ءَ امریکہ ءِ 15 نکاتی مسودہ سر کتگ۔ ایرانی حکام ءَ رائٹرز ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ، مذاکرات ءِ واستہ مقام ءِ انتخاب ءِ سرا گپ برجاہ ایں۔ عرب ٹی وی ءِ ردا امریکہ ءُ ایران ءِ حکام ءِ اسلام آباد ءَ گند ءُ نند ءِ گمان ایں۔ تیوگیں ملک ءَ اسمارٹ لاک ڈاؤن ءُ کفایت شعاری گامگیج ترند کنگ ءِ تجویز زیر غور، ایشی ءِ سرا حتمی فیصلہ مشاورت ءَ پد کنگ بیت۔ بنشون ءِ ردا توانائی فیول بجٹ ءِ واستہ ہائبرڈ ورکنگ پالیسی متعارف کنینگ ءِ سفارش کنگ بیتگ۔ بلوچستان ءَ ٹرین سروس باندا 27 مارچ ءَ تیوگیں وڑ ءَ معطل کنگ ءِ جار جنگ بوتگ۔ ریلوے انتظامیہ وضاحت کنان ءَ گوشتگ، کوئٹہ ءَ چہ کراچی روکی بولان میل ءُ چمن ءِ واستہ ہلوکی چمن پیسنجر ٹرین پیسرا چہ جتائیں سبب ءَ معطل بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بنجاہی وزیر I T Shaza فاطمہ خواجہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ نیشنل ڈیجیٹل پالیسی، ای گورننس ءُ بلوچستان ڈیجیٹل اصلاحات ءِ سرا گپ تران کتگ۔ سروزیر ءَ گوشتگ، بلوچستان حکومت نیشنل ڈیجیٹل پالیسی ءِ نفاذ ءِ واستہ تیوگیں وڑا تیار اِنت۔ بلوچستان، کے پی کے، پنجاب ءِ جتائیں شہراں ہور ءِ رد برجاہ اِنت۔ چمن، قلعہ عبداللہ، پشین، قلات، نوشکی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں طوفانی ہور ءُ ژالہ باری ءَ چہ فصل، باغات، املاک اثرمند بیتگ اَنت، جبکہ کوئٹہ چمن شاہراہ N25 بازیں دمگاں ٹریفک اثرمند بوتگ۔